مکران ءِ بزانت و مانا ءِ بارہ ءَ ہیر کنگ بیتگ و آئی ءَ واجہ ہر یکے وتی لیکہ و وتی نظر ءَ بیان کنگ ءَ۔ مئے پٹ و پول مطابق ءَ، مئے جست و پدا و مئے زانت ءَ مکران چہ دو گال ءَ گرگ بوتگ۔ یکے مک و ران۔ ادا لہتے زانتکار گوشنت کہ مکران در اصل ہما ماہی خوران ایں۔ مک یا ہما ماہی و خوران، یعنی ماہی خوران ایں۔ مکران ءِ لفظ و مانا یعنی ماہی خوران بی کہ رندا کم کم از ماہی خوران تبدیل بتا بہ مکران۔ و ہنچو کہ تاریخان توکا ہاتکا کہ کتیبہ های داریوش، ہما بیستون تخت جمشید توکا ہم آتکا، ماکا نبشتہ، اودا ضبط بتا، ماکا ایں۔ رندا گڑا تبدیل بتا بہ مکران و رندا ہمشیں آتکا بہ مکران تلفظ بتا۔ و ہیرودوت ہم یک تاریخ نویسے، پٹ پول کنوکے و مسترین تاریخے ہاں، آئی گوشی میکیان بتا یا مکیان بتا۔ و اشی مردمانی کہ ہمے دریائے کرا نشتگنت و آہانی کار و روزگار صیادی و ماہیگیری بیتا، بہ اے لحاظا آئی نامش ایر کتا ماہی خوران، کم کم بتا مکران۔ نے یک روایتی اشنایا کہ مکران نام، مکران و کرمان دو برات بتگنت و بتگن فارکی چوک، فارک بن سامی، سام بن حضرت نوحی۔ مکران آتکا نندوک بتا ماں مکران ءَ، ہمے ہند و دمگی کہ ما شما ایں بلوچستان ءَ و کرمان، ہما کرمان و ہرمزگان، ہما چہ ہما دیم، ہما ہند و دمگاں نندوک بتا۔ اے دو روایت انت و باز گوشگایاں کہ وقتی کہ، باز گوشگایاں کہ موک انی قبلہ زمین نیمگا چہ رودبار نیمگا ہنگو موک یعنی مچا گوشن۔ ما گوشیں مچ، آ گوشن موگ یا موک۔ و بہ اے معنای ہم مکران ہم بہ معنای درخت خرما یا ہما مچ کدگ کہ اودا کہ مچ ہستنا، اے نام ہم پہ مکران پر کنگ بوتگ۔ و اے دوئیں معنایاں اگر مردم شر پٹ پول بکن، یکی ماہی خوران، یکی موگ یا موک، مکران، ہم بہ دریا کنار و صید و صیادی یا ماہی خوران ہم نزدیکیں مسمائینا، ہم بہ مچ و خرما و مچکدگ ہاں، پچی کہ اے دوئیں یکی دریا و صید و صیادی و ماہی خوری و ماہی صید کنگ و ماہی گرگ و یکی مچ کشگ و مچ رودینگ و مچ دارگ و مچ گوں دوستی کنگ، اے دوئیں ماں بلوچستان و خاص کر مکران رواج بیتگ انت۔ البتہ بازیں نامی ہم پیسر چہ مکران ہم ایر کنگ بتا، گدوشیا بتا یونانیانی زمانگا، اسکندریگا، و اے نام ہم ایر کنگ بتا۔ نی بلے مکران نام یکی ہمی ماہی خوران و یکی خرما خوران و خرما داران، ہمے مانایا منی نظر توکا گیشتر وارت۔ سلامت و جاندرا باتت، اے مئے پٹ پول ات، بلکی ہم رد بیت۔ مکران ءِ مانا و بزانتا اے پیما گوشاں۔ مکران کہ استیں، مانا و بزانت پاکیں جاگہ، پاکیں زمین، پاکیں جاگہ، و چہ ال و گشا و چہ ہرابیاں، چہ سلیاں پاک، پاکیں جاہ، و چہ سل و ہرابیاں و ال و گشا چہ پاکیں، پاکیں، صفائیں مکران۔ یعنی ہنچو کہ مکہیں، انچو کہ مکہیں، چو و اودا کہ مردم مکہ حج کناں، و آ پاکیں جاگہی، پاک و صفائیں جاگہی، تو مکران چما مکہاں ایں۔ ہما مکہ ادا مکران، و ہمے مکران کہ ہستیں، چمے مکران ءَ شتگ و آ کہ ہستیں مکہ بیتا۔ مکہ چمے مکران ءَ چہ بیتا۔ و مکران مکہ بیتا۔ مکہ رندا مکران بیتا۔ نی ہمے مکران ءِ مردم شتا مکہ ءَ و ہمے نامی گوں مکران ءِ نامی برتا کہ آ وہداں مکران نام مکہ بیتا۔ مکہ کہ بیتا، ہمے نام برگ بیتا اودا مکہ۔ نی مکہ پاکیں، صفائیں۔ تو ایشی بزانت ہمیشیں کہ مکران پاکیں زمینے، و چہ ال و گشا چہ ہرابیا پاکیں۔ راجدپتر ءِ بیگواہ و گاریں ما چنینیں و یکجاہ کنیں، آ کور و بے میم انت۔ نہ وانگ بیت، نہ گندگ بیت و نہ زانگ بیت۔ ہمے گاریں تاکانی تہا گاریں سجستان کہ سیستان ءِ انچش گوشنت کہ کوہنتریں نام بیتا، ما اے گندیں۔ و ہمے ڈول و دابا مارا مکران ہم دست کپیت۔ انچو کہ واجہ مہندس ہدابخش رئیسی بلوچ گوشت کہ لبز ءِ مانا و مطلب ماہی ہوران و مچ ءِ بازی ءَ گوشنت۔ واجہ عیسیٰ کک سوچی ءَ گوشت کہ اے پاک و ساپیں جاگہ و دیارے بیتگ۔ بلے مکہ و مدینہ دگر انت و مکران دگرے۔ مکہ عربانی وتی ملکے، وتی لبزے و مکران مئیگ انت، اچ ماہاں نہ زرتہ۔ واجہ ءِ پاکی و ساپی ءِ گپ کہ جت، و واجہ کہ ماہیگ وروکانی جاگہ یا مچ ءِ بازی ءِ گپ جت، منی ہیالا ہمے ڈول و دابا اے راست انت۔ و دیمترا اگہ دگہ واجہے انگت اچ کو راستر بکنت،